حضور علیہ الصلات والسلام مبارک بی بی عائشہ تا فرمائی اے د مومنان امورے ز اللہ رب العالمین او بل لما اللہ جل جلالہ ما تا فرمائل اے زما حبیبا لارش سیلو کا ز اللہ جل جلالہ را علی گلما د جنتن دروازی تر عالما د جنت ات دروازی وی د اری دروازی نا آواز کی دلو سلام علیک سلام دی وی پتا باندی اے دا اللہ حبیبا اری و دروازہ کھلو دا اری و دروازہ کھلا کی دا د حرو د غلمانو صفونو ولار دی زچلارم د جنت دروازو ته ادری دلم یو دروازه ګورم بل دروازه ګورما جبرائیل علیہ الصلات والسلام را ته فرمایل اے د الله حبیبا پکم دروازه چې دنه نزی تا ته اجازت ته ار یو دروازه تا ته خستدا بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ تپوس کی وی جکل می حضور علیہ السلام د جنتن دروازی خبر شروع کرا د دو کون سردار سرگی ڈکی ڈکی شلی مات او فرمائل اید مومنان موری جبرائیل صلی اللہ علیہ السلام ویدن نرازا ماویل زدن ننزما زما یو درخواست دے اللہ جل جلالہ کہ زما درخواست قبول کی زب بے جنت تننو زما او آیا جبرائیل صلات و سلام وی اللہ وی چی فرمایا اے زما حبیبا کوربد مل مرزا غواری کورب مل مخوشال والغواری اے زما حبیبا تا خوشالو ما ویس غواری حضور علیہ السلام و سلام مبارک می دا جنت دروازہ کی ویزو والاڑی ما اے دا مومنان مورے ما اللہ رب العزت و فرمائل چی یا رب العالمین یا اللہ زبدی جنت تسنگن نوزما چی زما امتین بد جنت نا بہروی زب جنت تن نوزم سنگا ما سرواد و فرمایا چی اے دا اللہ اے دا رب العالمین مقرب پرشتی اللہ تا فرمایا چی محبوب دی فرمائی چی زما امت بجنت تن نوزی او کنا اللہ جل جلالہ تا فرمائیل اے جبرائیلا زما حبیب تا فرمایا چستا امتی اخیر گنانگار امتی دن بہر پاتی برسک بجنت تن نوزی نا جستا گنانگار امتیم بہر پاتی گنا بل چالا با دروازہ نکلاوی گی حبیبا ستا امتیان با ٹول ننوزی داغی نباد با بیا نور نوی حضور علیہ السلام میں پجڑا شو بی بی عائشی او فرمائل ددو کون سردار جناب محمد رسول اللہ ما تا او فرمائل اے دا مومنان مورے ز پا دروازہ کی ولاڑو ما یو دیر علی شان آواز را گئی دیر مزیدار آواز را گئی اے دا اللہ حبیبا رب العالمین فرمائی چلانش زماد صدیق کورتا ساد پلار دو کور دروازہ بندوا اے عائشی ما اولی دل اغیت چار چا پیرا دس روز رو زنزیرو نپڑاتو پا اریو زنزیر باندی ملغلری پلی روی اریوی ملغلری دنور پشان تیرنا کولا اے دا مومنانو مورے زبار ادری دلما دا علی شان محل دا چا دے دا علی شان بنگل دا چا دا جبرائیل علیہ الصلات والسلام اولی دل اے دا اللہ حبیبا مبارکا اگورا مخامخ بوٹ تا اگورا ما یو بوٹ اولی دلو پس روزر باندی لکلے شویو دا غید پاس لکلے شویو دا کور دا حضرت سیدنا ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے اے عائشی استاد پلار کور می اولی دلو
Dera mazidar banglawa, dera ali shana banglawa, e bibi aishi zadana nalalama. Ma danana ulidal hariu diwal bandi darabbul alamin pa amr bandi dasi ghami lagi diliu dasi shishi lagi diliwi arevi shishi ki ba allah rabbul alamin mata awya zar ranguna khodal da abu bakr pakor ki me pa hariu diwal ki yo yo ghami ki allah jalla jalaluhu mata awya awya zar ranguna khodal zader hairan shum e da mu'minan umore ماستا دا پلار کور گوٹ پا گوٹ باندی اولی دلو او پا هر یوا کوٹا کی یو عجیب رنگونو او پا آگی کی عجیب خور یو غلمان ناستو او ٹول پا انتظار باندی چیز کالا دنن لارم نو آگوی ٹول دی دروازی تا خپل زان سر توعامون نیولیو او پا آر یو باندی آر یو توعام باندی پردی پرتیوی ما تی او فرمائل چی دا منگا حضر سیدنا ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مبارک تا پا انتظار کیو ما دی اوی پرشتینا یوی حورینا تا پوسو کو دا سوانچا تا کل لاسکینی ولی دا اگی او فرمائل چی کل دا مکان تیار شو ما تا اللہ جل جلالہ ویل چی دا زما دا صدیق اکبر رضی اللہ عنہ دا دا حقی مکان دے دا دا حقی رنبی تو عام دے دا دید پارا پرشتو آگوی چکم دے قرآن دازی اکڑا زما پا کہ اللہ نمرا اویستلو دا تو عام سوانچا زما پا لاس کے دا زابا ذر اگی وقت پورے والارم چی ابو بکر صدیق دینا دا پردخ پلک کولاو کی حضرت سیدنا ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ لور مبارک دا خبر آوری دلا بس اندل دے خبر استاب کرا حضور علیہ الصلات والسلام باہر تشریف فرما دیں ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ کور تر آگئی بی عائشہ رضی اللہ تعالی عنہ مبارک ورت ادریدہ ورتوی بابا جان مبارک دیشان اغی مبارک و تو فرمائن اے گرانی لوری مبارک ستاشا سزیر دیرا باندکو الغاری ورتوی اے دا اللہ محبوب سزیر روڑلو اے دا اللہ محبوب ما تو فرمائل اے بابا جانا حضور علیہ الصلات والسلام چہ رب العالمین کل آسمانن تبل لیو وی آو وی زما کل محبوب ما تو فرمائل چہ ما دستا دا پلار بنگلا گٹ بو گٹ بانی اولی دلا ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ نو لور مبارک تورنیز دیشو دا بی بی عائشی تندے مبارک کل کڑلو ورطوی اے گرانی لوری لاندی خزری تلاس کڑلو دکے راو آغستلو وے اے دا مومنان و مورے واللہ العظیم چہ دا ابو بکر صدیقنا دغا دکیم بہتر دے اے زمان گرانی لوری ما تا گورا او جنت تتلل گورا ما تا گورا او پا جنت کی مکان گورا ما تا گورا او زما پا کور کی قدم دا جناب محمد الرسول اللہ تا گورا اید مومنان مورے ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ نو مبارک بزمک باندے پریوتلو بی بی عائشہ وی ماورت او فرمائل اے بابا جانا دا رب العالمین حمد و سنا وایا دا اللہ شکریہ ادا کا دا حضور علیہ السلام خبر دروغ ندا ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ نو کلچ سر را پر تکو ماتے وازکڑو اے زمان گرانی لوری زمان میں نہیں راوالا ما میں نہیں راو آغستلا پا میں نہیں کی دغا وقت کی یو نمزر اشرفی پرتیوی آغ پیسی ماتو فرمائل اے عائشی زیرے تاکڑے دے اے عائشی دا ٹولی ما تالا درکلی ستاخو خدا بی بی عائشہ ملورا دا ابو بکر صدیق دا خوبی بی دا جنابی محمد رسول اللہ دا بی بی عائشی ٹولا میں نہیں راو آغستلا ورتوی اے بابا جانا زما پکور کلا پیسیش پکڑے ندا ٹولے بہر انی ولا بی بی فاطمت زہرات اواز اکڑلو اے دا آقا نامدار لوری اے دا حضور علیہ السلام لخت جگر
Mada pesi rata plar rakdi di ma paplar e uzire kade de da pesi wala pakhpal las bandi sadaqa ka zaga pamang bani ihsan stasid kur da khwana allah kade de agh ustad plar barakati aw da pesi wala bibi fatima az-zahra radhiyallahu ta'ala anha wi bibi aisha radhiyallahu anha te farma al mur muhtarami ajiba faisala de onakra وہ انہا دے رخ فیصلہ مکڑے دا اللہ جل جلالہ دیدہ پخپل بارگاہ کے قبول کی یو نمزر اشرفی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا جنت پذیر باندے قربان کرے حضور علیہ السلام ابو بکر صدیق رضی اللہ عنہ چے لارو حضور علیہ السلام چے اولی دل ابو بکر خبر شوے دے زکا چے دا غپ مخ کے عجیب سرخی و کولار آغلا حضور علیہ الصلات والسلام تو فرمائل اے ابا بکر صدیقا ز اللہ رب العالمین جنت اغختلما جنت نسے اللہ باندھ رب العالمین کولو ما یو بنگل اولی دلا دیر علی شان بنگلوا دیر مزیدار بنگلوا ما تپوسکللو چہ دا بنگل دا چادا و ابا بکر صدیقا جبرائیل علیہ الصلات والسلام راتو فرمائل دا بنگلہ ستا دیار ابا بکر صدیق دا و ابا بکر مبارک دشا ستا پا اریو کوٹا کی داسی دیوال دے پاگی کی داسی غمی لگی دلی دی پاگی کی داسی ششی لگی دلی دی چی اریو غمی اویا زرا نزیات رنگونو باندے رنگون اخکارکی ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرخواہ کی میں بلال ناس تھے بلال رضی اللہ تعالیٰ عنہ ابا بکر صدیق دہو فرمائل و ابا بکر مبارک دشا ورطو اے بلالا زراتی رشم پیو نہر باندر آروانو ما سلور نہر نراروانو یو دا شاتو نہرو یو دا پیو نہرو یو دا شرابو نہرو یو دا سپاو بو نہرو سلور نہر نباندر آروانو ما یو دیر مزیدار حسین او جمیلا حورنا استو پدی نہر باندے مختب ابو آچولے خوچے کل مختبت للی اوب بوی خوچے دمخنب لان دی غرزید لی بے بت رب العالمین ملغلر جوڑا ولی ما او فرمائل اے جبرائیل امینا اے جبرائیل علیہ الصلات والسلام دا مخا مخ مکان دا چا دے مخی تے دا حور ناستا دا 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 چا دا ما تے او فرمائل چے دا مخا مخ مکان دا بلال دے اور تمخی تناس خزد بلال رضی اللہ تعالیٰ عنہ دا اے بلالا ما دا غین تپو سکڑو دل تکلن ناس تی اگے ما تا تبسم کی جواب راکو چھے دا اللہ حبیبا کلچ رب العالمین جنتو نتیار کرل نہرو نے برابر کرل ما تا رب العالمین اڈرو فرمائلو چستا دغزے دے ماویل چی یا رب العالمین ما تا بلال خاون کا اللہ رب العالمین را تا افرمائل بلال ولی غواڑے اے بلالا دا اغی حوری جواب دا دے ما تا پوسک بلال دی ولی غختلو وی اغیرہ تا افرمائل بلال مزکا غختلو کلچی بلال ستاپ غلامی کی سکروٹو باندی پروتو اریوی سکروٹی سر بیدہ آواز کولو احدن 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 ومحمدہ ومحمدہ اللہ یعودے اللہ یعودے اللہ یعودے دویم جواب بیداو چی اے زما حبیبا اے زما حبیبا ستا پنم باندی باغی تا تکلیف ورکل کی دلو دا اغی تکلیف اغا آہ آہ اغا آوازون رب العالمین منگتو ورول ما دا سوالو کو چی اللہ ما دا دی بلال پنکا کے راولا نستا پا عشقی دا غلامی زنزیر پا غاڑا من لیو تکلیفو نے من لیو
اے دا اللہ حبیبا نما دا رب العالمین نسوال کرو چی یا اللہ ما دا بلال خزکا یا اللہ ما دا بلال خادمکا یا اللہ ما دا بلال دا بنگلی سوکی دارکا اے دا اللہ حبیبا زد آغی وقن ناسم اے بلالا ستا بنگل خوڑیر علی شانوا بلال رضی اللہ تعالی عنہ مبارک میں دڑیری خوشا لینا اولی دل زان سر سشتا دینا نہ خو پیسیشتا نہ تکشتا بلال رضی اللہ تعالی عنہ او گبانی سادر پروتے لنگی راو آغستلو و یا رسول اللہ زمادہ وسی سکی گینا خو اید اللہ حبیبا دغلنگ دخدے پر عذابانی چاہتا ورکا اے بلالا دار بستان نرخو گرم دے بدن بدی اسی زی لیکن بلال رضی اللہ تعالی عنہ بلال رضی اللہ تعالی عنہ جلال کے راغے جذبات کے راغے بلال رضی اللہ تعالی عنہ دوگین لنگ مبارک غرزولو سات لا تیر ندے جبرائیل علیہ الصلات والسلام راغے دا بلال رضی اللہ تعالی عنہ دوڑان دی دا جناب رسول اللہ مخیت حاضر شلو جبرائیل علیہ الصلات والسلام آقا انعام دار گوری بلال رضی اللہ تعالی عنہ چکم لباس کی ناستے اغا لباس کی جبرائیل علیہ السلام راغے اے جبرائیل امینہ عجیب لباس کے رالی ورطوی واللہ چکلستا حبی ستا مرگری ستا ما عاشق بلال دو اگو نسادر اگر زولو اللہ رب العالمین پریشتو تاو فرمائل زماد محبوب عاشق اگی بر بندی دی تولو پریشتو زان لنگو نا اگر زول تول لباس پا اسمان کے ازدارنگ روان دی بلال رضی اللہ عنہ تا ہوا یا واپس سادر پا اگو واچوا گنی تول ملائک پا پومدقی لباس باندی دا اسمان او پٹولو کائناتو کی بگرز او دا سفرون بگئی بلال رضی اللہ عنہ مبارک تا حضور فرمائل بلالا سادر منگ منظور کو واپس پوگومت اور واچولو حضور علیہ السلام اگا سادر چھد بلال نتو کو بلال پچھو چھو جلل حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ اغیتو فرمائل اے عمر رب العالمین را تٹول صحابو مکانو نو خودل یو مکان دا سے علی شان مکانو دا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سنگ تیو مکان دیر مزیدار مکانو اغیبان دی یو چتر جوڑا اغی چتری زان تیو خکلا پیدا کرے وا ما تپو سکللو اے جبرائیل امینہ دغ مکان دا چا دے ما تے او فرمائل دا مکان دا حضرت سیدنا عمر ابن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ دے ما او فرمائل اے جبرائیل امینہ دا بروربانی چتر سنگ جوڑا دا ما تے او فرمائل چھ رب العالمین او فرمائل چھ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ عجیب طبیعت لری عجیب خصوصیات لری غوارم دا دید پارا چھ دا دی مکان دی پیوزان تب چتری کی پٹرا پٹوی آزی نچ بیاوی زما دا کور دیوارو نو اخکاری نو دائی دا عمر فاروق پا خو خبانی چتر جوڑا کرے دا کبی کل عمر غختل خو چتر بائی او کنی غختل چتر بنائی نو اے عمرہ ستا پا کور خسالی جا علیشان پردہ جوڑا وا عمر فاروق رضی اللہ عنہ مبارک فرمائل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من تا گورا زمن اعمال تا گورا او پا جنت کی زمن کورو نا گورا حضور علیہ الصلات والسلام مبارک فرمائل درہیمی دروازی دا جنت تر عالم دیر مزیدارا یو یو درشل تی دا رب العالمین دا خوانا لقابو نتاؤو ار یو درشل در رب العالمین پا قدرت کامل سر خیست شوئے دیں ار یو درشل نبل درشل تا دا سرنا ملاوی گی چہ دا ٹولا علاقی فضائی منور کردا زوتر عالم دروازی تا حضور علیہ السلام و سلام مبارک ہوئی جبرائیل علیہ السلام فرمائل اگر اید اللہ حبیبا دا درواز سل دا بند دا کلون دا اے دا اللہ حبیبا دروازہ سیل دا بند دا
کلوندہ ما تپوسو کللو اے جبرائیل امینہ دا دروازہ ولی سیل دا ولی بند دا ما تے افرمائل دا اللہ رب العالمین ستاد امت دا شہداؤ دا پار تڑلے دا ستاد امت شہیدان برازی دے دروازہ کی بولاری تول با پا دی دروازہ کی دا رب العالمین دوڑان دی دیو اللہ اکبر آواز کی رب العالمین با تپوس کی اے زما بندگانو تاسی زما دا پار سور کڑی دی دی با او یا رب العالمین زمان دا شلی دلی گریوانونا زمان دا ٹوٹا ٹوٹا بدن یا رب العالمین ستا دا رضا دا پار من قربان کرے دی حضرت سید الشہداء امیر حمزہ براشی دروازہ با کلوشی اللہ رب العالمین با رنبیستا اہل بیت وردن نکی ستاد اہل بیت نباد با رب العالمین ستاد امت الشہداء سلسل روانے کی وہ یہ بلی دروازی تر عالم عمرو یغڑی رمزی داروا اہم بندو ما تبوسکو اے جبرائیل امین دی باندی بسوکزی دا خدا غیرڑی رمزی دارا دا وے فرمائل اے دا اللہ حبیبا دی دروازہ بانی بستا دا امت طلباء او علماء نوزی دی بانی بستا دا امت عالمان او استاد امت طالبان نوزی حضور علیہ السلام مبارک ہوئی دی رمزیدار دروازہ وا وچی بیدی بلی تلالم اقدی رمزیدار وا کولی وا تاغی کشنرن گنا دیر سیواو ما تا پوسکو اے دا اللہ پریشتی داد چا دا پارا دا ما تے او فرمائل اے دا اللہ حبیبا دا دروازہ استاد امتیانو اگا امتیان چھ پسخت ورس کی دا علماء و طلباء و امداد کرے وی استاد امت طلباء و علماء و مجاہدین سر امداد کرے دا دا اغوی سخیانو دروازہ دا حضور علیہ السلام ادل تلق ادرے دلم وی داسے داسے میں اولی دل جبرائیل علیہ السلام راتا وہ فرمائل دیر دیو تا حیران گوری سو جدا وی ما وہ فرمائل چہ دا راتا وہ آیا دا دروازہ بسو کلا وی ما تے وہ فرمائل دا دی دروازہ چابی دا عثمانی زنورین سرادا اے عثمانی زنورین ما پا جنت کی دا ارچا بنگلی دلی دا لیکن استاد پارا رب العالمین یولو خاری جوڑ کرے وا ما تپوسک اے جبرائیل امینا عثمانی زنورین خود تبوک مجاہدین تا پیسی ورکڑی وی زری اخان اغستیو زری اسن اغستیو زری دا مجاہدین دا پارا توری اغستیوی تویدی بانی بستا امتیان سخین زی اے دا اللہ مقرب پرشتی زمایو امتی با دمرا وسنوی دمرا بے طاقت نوی چہ دا دا عثمانی زنورین قیادت کی جنت تلار شی وی ماتے او فرمائل چہ اے دا اللہ حبیبا ستا دا آخر زمانی دا امتی یا ورفی چی پس داقت باندی ورکی رب العالمین بے ثواب دا عثمانی زنورین دا تبوک دا مجاہدین سر حساب کی یا ورفی دی خو پس داقت دی و پس صدق دل دی احسان دی نوی منو ایزادی نوی چی ما دا تا لس روپی نوی در کردی دا با نئی ور پسی ستا یو روپی دا عثمانی زنورین دا زرو اسنو سرا چی پا تبوک میدان کے واغستل اخی سر برابر دا ما تا پوسکو جبرائیل امینہ دا سو وجہ دا وی دا سو وجہ دا چی عثمانی زنورین خوتا گوری صدقہ کئی او اغا امتیان ستا با تی نئی لی دلے جنت پی نئی لی دلے ستا دا صحابہ پی نئی لی دلی خدا اغوی پزر کے بعد ایمان دا سے جذبہ والولوی چی کلم دا اللہ دے دین خبر راشی نو دا غزر با دا غواری چی دا ٹول مال میں پی قربان کرے رہے اللہ با تش ارادہ بانی آغتا دا جنت دا غسیل دا عثمانی زنورین پا قیادت کی ور نصیب کی عثمان رضی اللہ تعالیٰ عنہ مبارک لاندی اولی دل عثمان رضی اللہ تعالیٰ عنہ لاسونا برکڑل حضور علیہ السلام مبارک مناس دے عزیزان گوری ورتا عثمانی زنورین آواز کی یا رب العالمین یا احکم الحاکمین اید زمین او اسمان رب اید جناب محمد الرسول اللہ رب یا اللہ خدای ما چی سمرا صدقات کری دی
یا اللہ دا پخپل بارگاہ کے قبول کا او الہ العالمین دا دی ثواب یا اللہ دا جناب محمد الرسول اللہ تول امتیان چستا پمین کی ورو پی لگی تر قیام قیمت پوری یا اللہ زما پا دی ثواب کی ماسر شریکا مولانا محمد یوسف رحمہ اللہ لئی ولی اللہ دے اگر مبارک لکلی دی حکایت صحابہ کی چہ دے حضور علیہ السلام امتی سمر لوی شان دے عثمانی زنورین دعا اکڑا امین پی سو گوی عزیزانو اقا انعامدار میں ناستے ابا بکر صدیق میں ناستے بلال حبشی میں ناستے عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہم اجمعین میں ناستے اگر یٹول وی آمین یا رب العالمین چاچہ دو عثمان پہ دعا باندی آمین ولی اگر بنا قبلی گی خام خواب قبلی گی حضور علیہ السلام وی یا ابا بکرہ یا عمرہ اے عثمان ذی النورین ما پا جنت کے عجیبہ محلات اولی دل عجیبہ مکانونہ میں اولی دل یہ اسے تلارم امی لدل چڑے کلی خلق ناس تھی یہ مزیدار جماعت تھی او دا غیب امینس کے وہ عجیبہ گندکی یہ رناخ کلا جوڑا دا او دا دیخ کلا نے وہ مزیدار توعامون را اوزی او دا ار یو جنتی مخت سانچہ برابری گی ما تا پوسو بی جبرائیل امینہ دا خلق سوک دی دا خودر مزیدار تو لے دا خودر کلی خلق دے او دا مسکی ورد سیدی وی ماتے وہ فرمائل چھے اے دا اللہ حبیبا داستا دا امت زاکرین دی تولے الحمدللہ دا گا خلق دے چھ پینزش پک کسان برا جمع شو او استا دا رب ذکر بے کولو داستا دا رب زاکرین دی وی زل آلم او یا عثمانی زنرین وی لگور سرکی ناستما وی سیب آگا مجلس کی وہ عجیبہ خوندو وہ اماد جبرائیل نے تا پوسکو چھے اے جبرائیل امینہ دا سے ٹولگے با دنیا کی زسنگ اگورم وہ اماد تے افرمائل چھے اے دا اللہ حبیبہ دے ٹولگی تا خوال اللہ دا اسمان نا پرشتے لاندے لے گی چھے تا سے اگر زی او پا دی زمکہ باندے اگر زی چھے کم زی کے زمان ذکر کی گی زمان دا ذکر حلقہ راناس دی صرف ما پا کیا دی زمان پا حبیب درود وی آگا خلق اگوری نو چھے دا پرشتے گرزی چھے دا سے حلقی اگوری نو اللہ لدہ حلقہ اسمان تا ارسی او طول پرشتے دا اللہ پا بارگاہ کی بیادی خلق اللہ دعا اگواری نو دا آگا خلق دے چھے پا اللہ باندی زان پا ذکر باندی بخلے دے حضور علیہ السلام فرمائل چھے کلا وی فرمائل صحابو تا اے صحابو دا ذکر حلقی جوڑے کے عزیزانو دا ذکر حلقی امام بخاری حدیث راضی دا ذکر حلقہ دا دا علم حلقہ دا دا ذکر حلقہ دا دا درود حلقہ دا دا ذکر حلقہ دا دا علم دا مشوری حلقہ دا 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 مذاکری حلقہ دا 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 دعوت حلقہ دا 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 جہاد حلقہ دا دا اللہ دا دن دا فکر حلقہ دا عزیزانو خویات ساتھی کم حلقہ کی چکی ناس سلی نشروع پا سباندی کوئی دا اللہ پا حمد و تسبیح کوئی سبحان اللہ و بحمده سبحان اللہ العظیم الحمدللہ رب العالمین دا خوی پا حمد و سنائی شروع کوئی او دا اللہ ذکر پا کی کوئی او افتتائی پا سباندی کوئی سبحانک اللہم و بحمدک اشہدو اللہ الہ الا انتا استغفرک و اتوبو الیک سیبا دا طول حلقہ با دا اللہ پا ذکر کے حساب کی